جيئن ته اقبال ٻڌايو ته غزل ۽ موسيقيت، ترنم، لئه اهي هڪ ٻئي سان ڳنڍيل آهن. سو مان ان کي عدنان سومري کي جيڪو آ چوندس ته هڪڙو ترنم ۾ جيڪا سا ڪنهن جي به شاعري جو ڪو به غزل ڳائي ٻڌائي. ساز کان سواء پر جيڪا سا. اڌ اکين تي کيپ ڇايو مسڪرايم. اڌ پني اڌ اکين تي کيپ ڇايو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. آرسي اڌڙوٽ عورت جيئن پڇيو هو. آرسي اڌڙوٽ عورت جيئن پڇيو هو. تو ڀلا ڇا ڇا وڃايو مسڪرايم. تو ڀلا ڇا ڇا وڃايو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. دوستيء جي ڌيان ۾ بيٺو هئس مان. دوستيء جي ڌيان ۾ بيٺو هئس مان. دشمنيء جو خيال آيو مسڪرايم. دشمنيء جو خيال آيو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. فاعلاتن فاعلاتن فاعلاتن. اک فردوسي کي گهوري جيئن ڏٺو پئي. اک فردوسيء کي گهوري جيئن ڏٺو پئي. دل اچانڪ شاهه ڳايو مسڪرايم. دل اچانڪ شاهه ڳايو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. نيڻ روئل واء جا جهڙ ۾ ڏٺا مون. نيڻ روئل واء جا جهڙ ۾ ڏٺا مون. عرش تي ماما پي ڳايو مسڪرايم. عرش تي ماما پي ڳايو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. پاڻ کي ساري عمر ارپي ڇڏي مون. پاڻ کي ساري عمر ارپي ڇڏي مون. پاڻ کان مون ڇا پرايو مسڪرايم. پاڻ کان مون ڇا پرايو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. هن پني تي پيگ ٺاهيو مسڪرايم. واھ واھ.